و رمز فیروزی علماء ہمیش انت کہ بجائے ایشی کہ گوں سرمایہ داران نشست و برخاست بیت و جائے کہ گوں حاکم ہم ہمنندن و بروان و پاداین گوں حاکم، گوں ضعفا ہم نندن۔ و نقطہ قوت ہمدا بیت، نہ ایشی کہ اما گرے صاحب حکومت ہم نندن، گرائے ہم نندن۔ و ہما قدیم ہم گوشتہ کہ پہ علماء ہاں عیب انت کہ علماء شہ یہ دربار چست بیت و دگہ دربار ہم نندیت۔ پہ علماء ذلت انت و خواری انت و عزت علماء گرے ضعیف نہ نندگا۔ و ما گوں ضعیف ہم نندن، گوں بے وس ہم نندن۔ و تا شہ یہ دربار چست بن آ دربار و شاہی و آئی و چیزے کہ اللہ نزدیک ہم پسندیدہ نہ انت۔ و ما پہ وتی منافع ہم نندن۔ البتہ اگر اما بروان کہ بہ یک دربارے کہ صاحب دربار نصیحت کناں، آئرا امر بالمعروف کناں، آئرا شہ یک راہ اشتباہ باز داراں، مردم ء دردا برسیناں، مردم ء پریادا، گڑا آ چیز دیگری۔